أزول أنسوك يسكن وانسوك يسكن غار السري ذاكنين السد تزوزو هي ولاية تزوزو دي تمورت القبايل دي تمورت الجزائر الصبوحة مربوح في اللون كبويد دي سيكين يدنا غير دي سوالين ذاكيني دي سوالين سري ذاكيني ناغي دي سلن الجمعة أغيد السولم أدنيم أند السليم أمكي سواليم الثيلوفا إيشوتن غار ثودرت ذاكي مديث مدينة تيزوزون دي تمورت القبايل دي تمورت الجزائر دي تمورن دونيث مرة الجمعة ما غيد السولم سوي الأوتوناتيين 0772 13 88 88 أصوات غور ونا en attendant الموزيكان يوتيوب تنمير أزول أنسوك يسكن وانسوك يسكن غار السري لكنين السد تزوزو هي ولاية تزوزو دي تمورت القبايل دي تمورت الجزائر الصبوحة مربوح في اللون كبويد دي سيكين يدنا غير دي سوالين ذاكيني دي سوالين سري ذاكيني ناغي دي سلن الجمعة أغيد السولم أدنيم أند السليم أمكي تسواليم الثيلوفا إيشوتن غار ثودرت ذاكي مديث مدينة تيزوزون دي تمورت القبايل دي تمورت الجزائر دي تمورن دونيث مرة الجمعة ما غيد السولم سوي الأوتوناتيين 0772 13 88 88 أصوات غور ونا en attendant الموزيكان يوتيوب تنمير أزول أنسوك يسكن وانسوك يسكن غار السري ذاكيني سد تزوزو سريت الصبحيت نسمى ياسي سويت الصبحيت لبيت ديما فوالا ستاوي لكن ديريكت
تسير وانت ديكون ويدي عمي عندها زمر الويض هذا عندن أديكين أكان يدنا أدي نظرة ما يتفضل ساكنين أي تفضل سبون دونك هاد عندن هاد خدمن السري ذاكيني عندما إلا وتورا تسويلات ديما ينوثن إيديسفون تسويلات اثرارن مودرن يديسفون دي تسوي اليوتيوب دي فيسبوك وين نظام نكسيا دواكيني تفا في الليل نيغاس ويا تكون وين إماهات أو يعجب هي بغا كان ادوار ما تبغى عندنا وين ديال الصباح ثاكيني غاف فكرا الاخبارات ذاكيني ذي تيجي وزوم اكو داين يشد اللدغا غار لاجيسكا اكن تزرام لاجيسكا الساكنين اتسورار يوث تمليليث يصعبن سواطاس ذي بالكور تمليليث نتشات اكو سي ربي بالكور سي ربي تربعت مشهورا يسعى ازل مقرن قمزروي بودال قمزروي بورار ندب خضار دي تمورث الجزائر إن أتلعب السكينين تملي ثرديين غاف ثلاثة مديث 15 قلنا 20 غشت 1955 نهار 1955 ذي بالوزداد دي تلمس تمدينة الجزائر الحقيقة خاصة كارتيين ان الجزائر ثمان نقط تقوى اللي كارتيين قس ميت زقد يتلمس هي تربعت ندم خضار القبايل جالسين 19 الى عابن رزان يظل غاف ساعتين يقلع سيتين دي تيزوزون دي لا نوفيل فيل روحن ريون لوتيل وسنسين يديزكان دي برج الكفان بلا شك وين لي زيرونديل خاص عنو تيدنا رسول الموسم لاجيسكا نولف فردينا يسترى تربعت ندم خضار لاجيسكا لكن اتهجي مانيس هو السكيني تروح يظل باش وتلعب يلعبن ذوك فريد لا دغيا ما نزرت سواعين يتواكزم فريد هكا لي مانيفيستون تسواعين ويد يسعني عكوارن يقدز من فريد اما الناصريه اما يتدميت اما ذي برج من تسواعين اثنيات تسواعين يبودوا وكان غايه دونك ما بضنا ذينا زمر ازكا وتصرطينا راه تيمليليت راديلين غاف ثلاثه مديت هي رزان ردينا تاكين إثمتي ثاكين أكنا ديلين تمليليث عندها لا ديريكسيون لا سي ار بي تفكد على حساب كريستال يدن القدسيه والسيام ازال 500 امخوان يويد يمفرجن لا جيسكا دروس جيسكا تحواج دلولوف معنا في كناسي كان 500 زمرو يضم بلا شك هذاك من صحاب بالكور ما خير حذرني ما نسن خطر هذه يحمو وسق قارن ذا شو كان تزمر ماذا تخيم قخام تروح التلفزيون كانال الجيري يمين تملي ثاكينين قاعدين ذي التلفزيون غاف ثلاثه مديث اون ديريكت دونك تزمرم اتسواليم اكاديم دواكي الاخبار امبورطون فغي غادي داوي ثورة ما تفهم انه غالثر الاخبارات السياسيه يدنبوين غاف لا جي اس كا على حساب كرا يسالن قارن باللي تملي جي اس كا يدي يشدون من بعد كونتر المديه لو ميديا بلا شك اتيلي بلا انفرجن امين المديه استواعقب سيون الماتش افيكلون رديلين تملي ثاكينيا تواعقب المديه وخطر الا تسقارن اذكر الحراقه اكو لي بروجيكتيل نظن وديعني شمند لي سبيكتاتور داخل بونار
كيني بويسيد لو ميكرو ولا تربعت النظام تخلص ويا جيسكا تخلص ويا نسات يمي في كناس يمي ويا نسات حضرنا لهم يمفرجني هي وكيل الاخبار مزوارو اخبار والسينماات ذا والدي فاندي تسوي لي ريزو سوسيو تسوي فيسبوك سكاس سول كونتر توس عندهم يدبوينا كني باللي العاب مشهورا يتوسن مليح زين الدين زيدان لعب في فرنسا لاصريس ذا قبايلي لاصريس ذا زدايري يتوسنن ليكيب ناسيونال فرنسا يتوسنن دي مارساي ومن بعد يروح ريال مدريد يونطريني ريال مدريد هي قارن كري يسلم باللي يزمل الحال هذا يروح ادي يحضر اليوم الماتش نجيسكا ذاكيني غادي يدود ورش الدرتيس ثني دياون هذاك الاستاد اللي يحضر يوم الماتش نجيسكا بلا شك نكون نشوكث يزمل الحال لكن هذا ديالي خاص يعني ديفيرانس ومنصب يمي لا جي اس كان اتخشم ثقرا شعرك مارس نا افرير اتخشم على السطاد جديد مخالفه ما يفوك سير السن مدير راه يعني حد يعكرنا كان النظام زعما الحال تخشم تلعب لي ماتش انكوران يونو موان الماتش ومن بلا شك هذا ديالهم الحفله تاع قرانت وتسولي سندان يزمر ديرزو زين الدين زيدان اديك ادي يحضر تملي ثاكينين وذين يرنون القيمه يثمران ديالين ذاكينين ذو النار مخالفه مازال توسمر مازال الا الخلاف افنوا افرت سمين الاستاد كينين ما في معتوب الناس ما في حسين يتحمد ما فهم اطاس كيسماون اطاس يزومال اطاس يزومال يسعى ثمورث القبايل ثمورث الولايه تيزي وزول الولايه مكايد بويران المخوان النظام زعما الحال سمين ديال يسم حد النظام خاص ماشي تمورت القبايل والطرا مازالوا ديفانا راه كاينين الا الهضرات لا كل يوم يكاث ادير الجهاز باش هذه تسمى سويني فرنسا مازال تفرون ان شاء الله كان سليسر ارزات هو كاينين يبغى تيديني ما تبغى نكمل كان يعني يسالني ديفان شويه يعني كان خاصم ببعيد لاجياس كان يتدو مس عبد الرزاق العربي شريف هذه يقدم اسروي نس يوم يسمى جي اس كان 1946 1996 جي اس كان اسمي اسمي لا جوايج صقاد دي كناريا كاس يسمى اسمي تربح يخدم اليوم سامو الحال يسعى القمه هذه قمه مزروي لا جي اس كان اكيد يقدم الفيلم كاينين اساس السبت 16 فورار غاف 4 مديت دي السياج لاسوسياسيون مقارن بربر لاسوسياسيون بربر تفركان دي مونتروي دي فرنسا دونك زعما ما تروح ما توالي من الفيلم كاينين يون الفيلم يشبح مليح العالات يساو كل يوم يساو خاطر يبد امزرو يسهضر داطاس الغاشيين تزمر ما تروح تواليم فكان كما ما تبغى ماذا تروح مدينه لونطري او سياج دو لاسوسياسيون يديز كان 49 بيس افوني دو لا ريزيستونس 93 مونتروي مترو تروح كاروا دو شوفو لي نف زعما ما تسولم التليفونات كاينين نسفهم اكثر 01 48 57 73 24 06 23 01 53 62
دونك دواكيني تمرم هذا ترجم هذا تواليم دواليم الفيلم كاينين ذا العريس. دوكي إذا الأخبارات إذا الحوش الصبح كاينين لا الأخبارات النظام مازال يون الأخبار النظام ذا العاب قديم لاجياسكا رشيد الدغير يساعد يخدم يوت لوبيراسيون برا تمورث يخدم وتنجح الحمد لله. داين الدبوين سود منصيف لاباج فيسبوك الولايه تيزي وزون يدينا انا كني باللي الوالي شي كاع ميساج اندسي منا هذه حلو وتذكر عندنا سمكتاد الولايه باللي رشيد دقيق بوينت هذه خدم الانترفونسيون لكن ستساوي الدوله يتعاون بريزون شارج دو ليتا دونك يخدم لنا كاينين هذا سميتي كان وهذا لاجي اسكا مدبر نيس نوان هذا عاون رشيده دغيغ قارن ربحت ثفات يمي تعاون الدوله ذين العالم فوالا نتمنى حلوس العجلان ودي يبغى الدغيغ ينحمل زيك اسمي يلعب نحمل نولي ذي الاستاد ان شاء الله هادي يبغى الخير دلعنا ري مولانيس ري مولانك الفوتبول لاجياس كان فوالا دوا كاينين ما تبغى ما دنا كان الاخبارات السياسيه فهكا دوا الاخبار كاينين ثلاث لاشين يوتيوب يتابعن تزمرت نفنادم طاس لي روبورتاج لي زونترتيان يتساوي ماسا ساميه ارحب الا تخدم زمان دي بربر تلفزيون تولا تخدم لاشين ينس عند تساوي طبات مقرانين جايين مقران دي فرنسا استقسايتني ترزو يعني تساوي لي روبورتاج غير وين دارون تقولنا يعني اكا طب هنا لا ميديسين لاشين كينس رحت للسيتنا ما تكشف مردينا ناخذ ريشيرش يوتيوب ساميه ارحب باغ اكزومبل ادفع لاشين اطاس لي روبورتاج يسعى نزل مقرن دلالي اتولي من لي روبورتاج كاينين تسوي اطاس الهلاكات يفيد هضرن امجاين ودلي سبيسياليست مقرنن دلالي ترجم هذا تواليم لي زيميسيون يدي يسدون دي لاشين كاينين يوتيوب امثاكينا ستونشان انديبوندونت دونك تزمرم هذا ترجم هذا تواليم ديكس لي روبورتاج كاينين وكيف غاون تدينا دي الصباحية كاينين ثورا هذاك ملا شي طوح 10 دقائق خماهات ما الا ودي ساولن انا هضر يدس مولاش كنا او نسينا كانت تيزوزو الصباحية كاينين امشي ثلا نسعى لا كاميرا شويه تتصازاي باش هذا الطف تخدم خدمه واخيرا نوار سير بلون فوالا ضروري غير نشوف في تخدم هكاكيا فوالا تروح هذا الطف النوع هذا وين تساعد تيزوزو عندها دواليم تيزوزو فوالا نو توي هذا الطف نطفض نظر تتعطل الشطوح حتى نكرون نوار إذا تخدم زرع غانا سير يمين أكون جاغذي خير لنا ونتساعد ذاك الموسيقى يكيني يوتيوب أدرك
Azul. Wadi Sawalen. Sofiane, c'est François, c'est Perrien. Sofiane, c'est Perrien. La salamaka Sofiane, mais qu'est-ce que ça va? Ça va, mais qui va bien, clair. Alhamdulillah. Je pense qu'on est en direct aujourd'hui. On est en direct, on direct, hein? Ah ben, très bien. Voilà, j'appelle par rapport à le match l'après-midi hier. Oui, oui. Pour donner un avis, un simple avis. Mais je pense qu'on arrête avec de faire la pression à cette jeune équipe. Oui, oui. C'est un match comme tous les matchs. Oui, oui. Le CRB, il a fait le maintien. Ils vont se donner un temps. Ce n'est pas un match facile. Oui, oui. Je pense que nous tous sommes là pour qu'aujourd'hui on demande le titre, qu'on demande le podium. Absolument. Nous avons un objectif de cette direction, c'est battre une grande équipe, une équipe jeune, une équipe de la région, majoritaire de la région. Oui, oui. Je pense à les vrais objectifs dès le début. Ça veut dire dès qu'on a eu les résultats, tout que je devenir l'équipe tout que le projet nous relance les résultats. Il a c'est vrai. Moi, je vais le dire, il y a les supporters d'un côté, une minorité de supporters, il y a aussi quelques dirigeants de la JSK qui sont en train de faire de la pression. Non, il vaut mieux que je me non, je ne vais pas citer, mais je pense que le match post-série, c'est un match de foot. Oui, oui. Sachez que le PRB va jouer tout pour le maintien. Ne pouvez dire un point, ça reste un match. On faisait tout pour gagner. Et bien, ça va être comme ça les prochains matchs. Et c'est du foot, et c'est comme ça qu'on va bâtir une grande équipe. Absolument. Mais l'appel que je vais faire, j'ai toujours tourné à Doros. Comment faire la grande équipe de la JSK? Comment revenir à la gloire de la JSK? Parce que la JSK, ce n'est pas que les résultats que le foot. La JSK, c'est un symbole. Absolument. La JSK, ça dépasse le foot. C'est une question d'identité, c'est une question identitaire. Absolument. Ça veut dire, j'ai fait la proposition la dernière fois par rapport à comment les années le stade coulait sur des tchatchats. Comment on va réussir à faire les monnaies, qu'on sait entre nous les Kabyles, que chaque match, elle est 50 000, 60 000 spectateurs, elle est 40 000 aboulements. Absolument. Je l'ai fait. Je voudrais dire, on va contribuer, nous, les commerçants à Tizi Ouzou, d'acheter l'aboulement et de l'offrir à d'autres supporters. Dans le village. Pour que le stade, on va aider financièrement la JSK, on va aider les jeunes à rentrer gratuitement au stade. Absolument. Et sincèrement, c'est une opération très facile parce que 40 000, les petits commerçants de Tizi Ouzou, quand je parle des petits commerçants,
il peut pas financer la JSK parce que c'est pour financer, il n'a pas un sponsor, c'est des millions, là, c'est des milliards. Mais acheter 4-5 abonnements à 40 000 dinars, c'est un renfort pour un commerçant, là, une supérette, là, etc. Il faut penser de cette façon. Ça veut dire chaque match de la JSK, le stade dit Tchour Tsamara. Le Tsamara dans le sens 1 heure avant le match. Un chanteur kabyle qui peut, il est volontaire de prendre des familles qui ramener pour 20-30 minutes. Il y a des Adlawa, il y a des Fahem, etc. D'autres choses. Chaque fois, il y a des familles qui ramener 20-30 minutes. Et ça va être toujours la fête au stade. Après, les résultats, les résultats, quand il y a la fête, les supporters derrière, ça va être une joie, les résultats d'Essen. Moi, l'appel que je vais faire aujourd'hui, c'est d'oublier les résultats et penser comment réussir le projet de la JSK comme un projet sportif, économique pour la région. Quand je dis économique, c'est important parce qu'avec les centres, si on installe les centres, ça va être économique pour la région sur le plan touristique, sur le plan économique. Ça veut dire maintenant, il faut qu'on dépasse les résultats parce que d'un côté, le championnat, d'un côté, le championnat d'un côté, il y a des magouilles, d'un côté, le Bratsnaoui. Soyez sérieux un peu. Il y a des contradictions, des déclarations. Il y a les supporters, il y a les autres responsables. Quand il faut sérieux, on va battre une bonne équipe sur de très bonnes bases. Qu'on donne la chance aux jeunes. On est à 37 points, on a assuré le maintien. Et c'est le moment de donner la chance aux jeunes. Eh ben, c'est comme ça. Si on ne donne pas la chance à un jeune pour développer son succès, mais il ne va jamais jouer. Et moi, je pense de cette façon, donner la chance aux jeunes, les résultats ils vont venir à l'avenir. Absolument. Voilà. De laisser cette équipe travailler. Laisser l'équipe travailler. Absolument. Et je fais appel aux dirigeants de laisser l'équipe aussi travailler, un entraîneur et un staff technique, de penser vraiment au projet sportif de la JSK économique. Vraiment le projet. Parce que le projet, tout le monde a des roches jusqu'à Tskhen. Tout le monde a des roches jusqu'à Tskhen. Absolument. Voilà. L'appel, ce que j'ai envie de faire, c'est ça, de donner la chance aux jeunes, de construire une très bonne équipe, d'aider les plus jeunes au village. Moi, je fais appel. Il y a des pépites au niveau des villages. Mais ils n'ont pas comment développer. Il n'y a pas de club au niveau du village. Il n'y a pas de moyens. Eh bien, essayez d'y aller dans ces petits villages, de trouver ces jeunes-là, de les développer. Parce que maintenant, c'est le fin fond de tête d'air. Est-ce que la chanson de la JSK arrive à développer? Mais c'est ça le bonheur de la JSK, mais c'est ça la réussite du projet, à mon avis. Tout à fait. Et pour le résultat, تفكر l'idée كي تنظ لي كوميتي دو فيلاج وزرا مالكش هي كيلكان دوطر فوالا اسمك فيها غير كان يسميك باش تنوطي باسكو سي تري امبورطون سفيان انت الجهه هذا كاينين سفيان كشيني اللي كاينين دينا طريحان طريحان تاع طري بيان خيار الناس. Eh ben, Sofiane, là, tu une idée lumineuse de l'Alice. Elle n'engage que la personne vis-à-vis d'Addertis. Elle n'engage que. C'est un soutien actif et bénéfique pour la GSK. Ma proposition est simple. Ma proposition vraiment est simple. À Dantof, 45 000 avec le nouveau stade, 40 000 abonnements. Absolument. On parle de Glendil Rorba. En collaboration avec des associations ou d'autres. De chacun de nous, par exemple, je vais payer 5 abonnements. Les abonnements utilisent en nom personnel parce qu'on ne peut pas faire les numéros au niveau du stade. Voilà comment ça se passe. Ça veut dire que ça va être les abonnements, c'est à titre personnel. Ça n'existe pas. ننتي دي جي اس كا ناناك نكون لابونمون يون نتسا ما يروح بنتسا اللي يولي ذل عليهم ولاش يلقى سون ماتش بور لاني بروشين ميم ولا كنت لي ماتش اتنجي لاني بروشين نيك لابونمون سي بيرسونيل وتزمر لابونمون تقدر وين كيعجبك. D'accord, on va y aller sur ce principe personnel. On va y aller sur le principe personnel. Ça veut dire qu'il y aura. Ça va être une initiative personnelle. Je vais me déplacer. La JSK va faire un représentant des Perré, des Marseille, etc. Je pars, je paye pour 5 abonnements. Il me donne un bon, on a 5 bons, 5 reçus de paiement. Mais qu'est-ce que je gagne?
Oui. غادي يروح يا ثمود غادي يروح على لا ديريكسيون باش يبريمي لا كارت تنس. C'est possible. Absolument. Voilà. Oui. Après la JISCA, avec l'aide du comité du supporter, les étudiants, le comité des étudiants, ils vont faire une tournée au niveau des commerçants. Ça veut dire les petits commerçants. Ça veut dire on ne va pas y aller les sponsors. Les petits commerçants, un commerçant, il peut payer 2-3 abonnements pour ses amis à racheter d'artistes. Oui. Mais تاكيني اكسبامون مليح سفيان. Voilà. تفكر ليدي ثم زواروت اللي فريمون اللي كلا اللي سامبل ماش فيها فلاسه كن يتيد فكيض يتيد النيض ذاكيني النيض نكوني باغ اكزومبل نكيني ا تيتر بيرسونيل هاد فكا لي كوميتي دو فيلاج 20 اورو 20 اورو إمارة تبدلوا il y a une certaine somme qui se développe ماشي كيف ام ذاكيني دونك 20 اورو نير ils peuvent financer le déplacement à le stade ou l'entrée à le stade pour des jeunes sans emploi. ناقش حاجه تدارت هذا روحنا نحضرن un match. Donc imagine dans un village là 5 immigrés عندك 20 euros chacun. Donc ils vont permettre à un certain nombre ذاكيين تروحوا نحضروا les matchs de telle façon هذه يتسشر le stade parce que كل دارت هذا الشيء عاكني. C'est-à-dire, c'est une façon de solidariser avec la JSK. La JSK, c'est une façon dernière d'aider les gens, les siens et les villages. Les encourager de rejoindre le match. Et maintenant, le match, la recette, elle va être grande. C'est de cette façon que la JSK va avoir la finance nécessaire pour s'avancer dans les aides. Elle est simple. Mais سمحي أنا سفيان. يعني لاكيت اين تكوي تكيني غير لا ريبوند على لا ريغلمونطاسيون ستريكت تزمي ما تروح على الكومونيكات جاي كي ديريها سفيان جاي كي تفهم مليح اون كوني ميو لا رياليتي نكون ذاكيني لاكيت elle répond à des critères stricts en matière de réglementation, il faut des autorisations, etc. تسند il y a des risques avec les quêtes de détournement. Alors, on a donné une quête, on va نروح لوين النيرو. Je parle pas sur les quêtes je parle pas sur les quêtes autant que quêtes. Je connais les commerçants, les petits commerçants, donc non, là, c'est pas quand je dis l'appel aux commerçants, c'est pas une quête. Je connais la réglementation concernant les quêtes en Algérie et les statuts qui parlent sur ça. Je parle pas sur une quête. Ouais. C'est de faire appel à financer des aboulements pour nos frères, pour les villageois, ça veut dire faire appel à financer. Parce qu'une quête, si on ramasse de l'argent. Voilà, voilà. Non, à financer. Après, je vais dire les modalités, comment elle va réaliser, les modalités. Parce que ça, les modalités, comment réaliser le projet. Je pense qu'il faut un débat, une discussion au niveau de la direction, avec les supporters, avec les comités de village. Trouver les modalités. Trouver les modalités, comment faire ça. Mais l'essentiel, c'est l'idée et l'objectif. C'est de financer les aboulements, pas les déplacements. Les aboulements. C'est important. Ça veut dire on finance les aboulements. Ça veut dire maintenant que les associations de villages, avec les gens aisés, les émigrés, ils vont financer les aboulements, les jeunes. Quand je dis les commerçants, ça veut dire les commerçants vont faire l'initiative de payer les aboulements. etc. Ça veut dire de financer les aboulements. Parce que si on arrive à avoir 40 000 aboulements, 45 000 aboulements, sincèrement, c'est une bouffée d'oxygène pour la JSK. Ça veut dire que d'autres ressources, ils peuvent les investir sur autre chose, sur de sortes de formation, sur d'autres projets. Et c'est comme ça. Une semaine les bonnes relations, ça veut dire entre nous, et de faire la fête chaque match, et chaque match, je pense qu'il donne de l'appel pour l'association de Montreuil. Le cas où les chiens de la Kassim, il y a le film qui va être exposé le 16 juin. Je viens d'écrire l'adresse, le 49 bis, la rue de la Résistance à Montreuil, c'est vraiment important. C'est-à-dire des petites rues, c'est grâce à la chaîne YouTube tant mieux. C'est ce qu'on cherche
c'est de permettre de partager la petite information qui peut être utile. Un vote, يعني les associations, il suffit que يجي un message on organise telle chose comme كفلان كاين تيديني غدا كاين وتدخل معايا للسيت انه يقارن 3W pardon 3W TOUTIZI.com. Voilà, c'est un site, il y a la petite information de tous les jours, l'information pratique. Donc, avec plaisir, surtout le film c'est un très bon film. Il est sur une période, 1946 à 1996. Il une deuxième partie qui va suivre Blachik. Mais il est très riche. C'est العالي ونحن جهازك أثيدينا الصح إن شاء الله كان بالك عند للسيدي باش تشوفون عندنا il y a vraiment attestation la GSK attestation de la qualité des joueurs et des anciens dirigeants et du romance et le film كاين voilà voilà تبقى اللي كاينين les dénos par rapport aux abonnements, ça dépasse le coût. Ça dépasse l'organisme d'aider la JSK financièrement, mais de créer des liens. Absolument. C'est de voir loin. C'est de voir loin comment aider notre jeunesse dans les villages. C'est de voir loin comment donner les moyens que nos jeunes vont développer sur tous les plans. Quand je dis tous les plans, parce que la JSK, c'est à la balle. Bien sûr, c'est la solidarité. JSK, c'est la solidarité, c'est la droiture, c'est la recherche de ces biens, voilà. Voilà. J'espère que mon idée va être développée par d'autres personnes qui ont plus de moyens pour les réaliser sur le terrain. Inch'Allah. Nous, on va revenir sur le sujet régulièrement jusqu'à ce que Inch'Allah. Voilà, on va sensibiliser. Voilà. Allez, bon courage à la JSK. Merci. À la prochaine. À la prochaine, Inch'Allah. راهي لهنا صعب سلامة. فهمت كيفاش؟ فوالا. وبغى نادي السيول قلاغ مازال هذا كاينين انا قيمة ما تصنعش ما تفهم. On va essayer de en attendant musique. الو الزول لا سلام وغادي سوالن هذا ماسينيسا سي فرنسا ماسينيسا فرنسا لا سلامة كما ماسينيسا عم تتسيليط صافا كاين ربي يكون يكذينا لاباس والله صافا الحمد لله اخلاق الحمد لله امشي كاع الحال دينا صمد الحال والله صمد الحال الصباح كاينين الدنيا الصح صمد مليح bah c'est bien. Là où nous sommes quand même. Maintenant, je suis oui. Un quand même, il est toujours présent là. Oui, bien sûr. Oui, à bronzer gratuit. Exactement. ما تروح على البحر ما تروح على تبات برونزر نكون غورنا ذاك ça fait plaisir والله. إن شاء الله كان إن شاء الله هذه اليوم
اتقرز تمور سيرج ان شاء الله ان شاء الله تقرز ان شاء الله بيان سور ايوا تقرز السلاح ان شاء الله تولى كثر بريدي تقعد فوالا هذا هيك فوالا alors ولا sur YouTube ولا لا فيديو ناس جي في ناس لا ريكسيون بصح ميرسي ستان ديراكت الصبح كيني بون كاين جيساي دو me rendre utile il y a quand même de l'information يدير ليه ناس صام كوتر يا قريه ذاك كيني دونك on va essayer d'organiser quelque chose الصبح يسوي الصبح déjà par nostalgie شويه en plus voilà en même temps comme في جي اس كي كاس مسلايم donc voilà quand même l'année passée c'était les saisons qui dernière c'est scolaire quand même le maintien les risques sont beaux et tout ça donc apparemment ce gosse qui est niveau il est là donc il faut persévérer sérieux inchallah ça va y aller inchallah normalement ça va l'équipe elle se reconstruit ils sont jeunes les joueurs mais ça va ça avance voilà. Ça avance, Inch'Allah. C'est là le monde du sport, il y aura aussi du business. Donc, c'est commercial, c'est des sociétés apparemment, même c'est du professionnalisme, c'est des SPA, même les clubs ont une SPA normalement. Non? Oui, c'est des SPA. C'est des sociétés, donc c'est des actionnaires qui gèrent. C'est des actionnaires. C'est une société par action. Ils les ont créés il y a quelques années. Donc, tout le monde est professionnalisme. Mais le professionnalisme complètement, il n'avance pas. Parce que les associations des clubs, par exemple, GS4, c'est l'association, c'est la société. Les associations, c'est elles, grâce à elles, qu'ils permettent au pouvoir public de venir, de subventionner, d'aider un peu la GSK, voilà. C'est surtout ça. Voilà. Par exemple, la POC, elle donne 1 milliard, 2 milliards pour la GSK, ils seront à l'association, au moins, les autres catégories qui ne sont pas professionnelles. بعد لا جي اس كان هنا الريشيرش سي ريسورس اين نظن pour ce qui est du club phare le football etc. Voilà. C'est un peu compliqué la situation avec tous les clubs ils n'arrivent pas vraiment à faire le professionnalisme الصح اشوف parce que pour faire ça, il faut vraiment de vrais projets de société. C'est un vrai projet de société par action. Il y a un investissement, l'investissement les finances nécessaires qui vont permettre au club de s'autofinancer, se développer, etc. تفكيد مليار عاوني 90 مليار باش هذا جوار ça va dans cette direction il y aura un autofinancement via les projets qui يديروا شريف ملال. Bien sûr, et puis la GSK c'est un club qui dépasse les frontières. Absolument. C'est un club oui. Et peut-être rentable de par ses supporters déjà. Donc, bien sûr, avec le temps, bien sûr. Il y a l'essentiel ici identifié un club, يفغات يحمليت. Donc il est prêt à يروح يحضر les machines, c'est du beau football qu'il pratique, c'est pas nécessairement ديال la coupe نادي ou championnat. C'est كتولي غادي يروح يحضر الماتش غادي يفرح. هذه يولي تربح ليكيب ينس une partie de façon agréable, un très beau jeu, etc. C'est ça le football, c'est pas nécessairement la coupe. Dernièrement, le match nul, le pack GSK,
Il y a, on constate quand même il y a une différence entre la GSK et le PAC. On sent que le PAC, j'ai senti que le PAC, il y avait une formation. C'est des joueurs Zarana sur le terrain. Bien sûr, mais les joueurs GSK, par contre, ils étaient un peu anarchiques sur le terrain. Il y avait pas le PAC, ils ont maîtrisé le jeu. Oui, absolument. Ça veut dire qu'on voit qu'il y a une formation, il y a les joueurs, ils sont formés quand même. Absolument. C'est pas du hasard, Et puis la GSK, s'il arrive à concrétiser son projet avec l'Aïberg, Chab, tout ça, la GSK, c'est partout, c'est pas que ces jeunes, s'il arrive à avoir des solides, Inch'Allah, il a qu'à Inch'Allah, دايرين نتمنيها. Les supporters, il faut qu'ils soient derrière. Il faut soutenir apparemment l'équipe dirigeante qui, Inch'Allah, c'est des gens sérieux. Il faut qu'ils soient conscients que c'est un symbole, c'est un grand, c'est un patrimoine. Donc, Inch'Allah. Inch'Allah. حرزنا الخدمة نخدم لها إن شاء الله دي فكر بين. تنميرتينك ميرسي دافوار ابلي وغال تسمدز من مي فوق الماتش ما تبغى ديكيض من مي فوق إن شاء الله 20 21 نخدم نوتر ديريكت اون فا كومونتي الماتش ان شاء الله تربح جيس كان هذا المهم ماتش نيل اون فا ديسكوتي فوالا تنمير ان شاء الله لك شكي انا ربي هذا يكون انا ربي ميرسي هذا الملك سعد ميرسي on continue. أزول أنسوف يسكن وسوف يسكن غار سريدة كني السك في زوزو ذي ولاية تزوزو دي تمورت القبايل دي تمورت الجزائر الصبوحة مربوح في اللون كبويد إيدي تسيكين يدنا غير دي سوالين ذاكيني دي سوالين سريدة كني ناغي تسيدي سلن الزمرم أغيد سيولم أدليم أند السيديم أمكي تسواليم الثيلوفان إيشودن غار ثودرتنا ذاكي ذي تمدين تزوزو النار ذي تمورت القبايل ذي تمورت الجزائر ذي تمورن دونيث مرة أجمر ما غير تسولم سوين الأوتوناكيين 0772 13 88 أصوات غور ونا أون أتوندون الموزيكان يوتيوب تنمير
أزول أنسوك يسكن وسوك يسكن غار السريدة كنين السد تزوزو الولايات تزوزو دي تمورت القضايا دي تمورت الجزائر الصبوحة مربوح فلاون كبويد إيدي تسيكين هيدنا غير دي سوالين ذاكيني دي سوالين سريدة كينين غير دي سلان الزمرم أغيد السولم أدلم أند السلم أمك يتسوالم الثيلوفا إيشودن غار ثودرتنا ذاكين ريث مدينة تيزوزون لا دي تمورت القبايل دي تمورت الجزائر دي تمورن دميث مرة الزمرم أغيد السولم سوي الأوتوناتينيم 0772 13 88 88 أصوات غور ونا en attendant الموزيكان يوتيوب ثاني أزول أنسوك يسكن وسوك يسكن غار السريدة كنين السك في زوزو الولايات تزوزو دي تمورت القضايا دي تمورت الجزائر الصبوحة مربوح فلاون كبويد إيدي تسيكين هيدنا غير دي سوالين ذاكيني دي سوالين سريدة كينين غير دي سلان الزمرم أغيد السولم أدلم أند السلم أمك يتسوالم الثيلوفا إيشودن غار ثودرتنا ذاكين ريث مدينة تيزوزون لا دي تمورت القبايل دي تمورت الجزائر دي تمورن دميث مرة الزمرم أغيد السولم سوي الأوتوناتينيم 0772 13 88 88 أصوات غور ونا en attendant الموزيكان يوتيوب ثاني
أزول أنسوك يسكن وسوك يسكن غار السريدة كنين السك في زوزو اللي ولاية تزوزو دي تمورت القبايل دي تمورت الجزائر غصبوحة مربوح فلاون كبويد إيدي سيكين هيدنا غير دي سوالين ذاكيني دي سوالين السريدة كيني ناغي تسيدي سلان الزمرم أغيد سيولم أدليم أند السليم أمكي تتواليم الثيلوفان إيشودن غار ثودرت النغ ذاكين دي تمدينة تيزوزون النغ دي تمورت القبايل دي تمورت الجزائر دي تمورت دنيت مرة الزمرم أغيد سيولم سوين الأوتوناتينيم 0772 13 88 88 أصوات غور ونا en attendant الموزيكان يوتيوب تنمير
كان نبض تقرا تدويل تاكيني دي الصبحيت او ميوزيك افيك الميوزيك يوتيوب باسكو هي يظن يلاق يا الدروا دوتور كي تيزيد دي ميوزيك gratuite يوتيوب يسيد خدم سونا يتكرا يساعد ثنيد اونينا كان كوني دمني لا تمديت تم النصر وخيل السوالم انفكس النصر أزول النصار أزول النصار لا سلامك صباح الله يسلمك صباح الحمد لله دوماج تسمين الضبيه مالوريزمون خدي واش على الكاميرا جهه هناك شوف صار براينا معليش هذا سي با كراف سي با كراف ديفين بيان لوكسمبورغ اكيد كان وي بصح دوماج ولا دوماج بصح وي سي صح بعد لي سبور في ماركين دو بوت الدموح با طري بيان وتبع غير تخدر لانفورماسيون اللي نتبع غير سيريو لابليكاسيون كيما تاكيد كل ريزولتا دو موند يبقى ما يعني دا ميساج كوم كوا انا لعب 32 minutes pour l'instant la JSK marqué 2 buts contre le CRB. Voilà, ils sont très forts. 2 buts. Amich? Ils sont très forts. Non, les jeunes qui ont l'Han. Oui. L'Han, surtout les U15 d'Amour. Oui. Le U15, c'est les meilleurs enfin, sur le national. Oui. Sur le national. اسنيني فيليسيتاسيون ان شاء الله كانت كملنا كديناك اللي جانا كيا نتمنى ديال تداوين كلا جياسكا غير داوينا ماتش نيول باسكو سي ماتش سيري غادا ما كنزريض صافا تر ديفيسيل تري ديفيسيل وي ميم لونفيرونمون ميم لونفيرونمون كاد غادي يولي اكسبلوزيف شاكين والله نورمالمون سير شنو كان معنا الزريض لو كان خسران زعما نخمم شي طوح لي ديكا وي ان شاء الله ودي تسيلارا مي فوالا باسكو انا كما ماركي باش اللي خسران ديجا في سيمزون ارزانك يكرسيو ارزانك لا تريبن وي ابسوليمون الور فاش تلقيناك الور ما خدمنا كاكيا c'est-à-dire à l'extérieur, à l'intérieur, je te dis pas. Ça va être pire. Alors نكون ان شاء الله هذا اللي نبلي ان شاء الله يخدمنا ولا حدا شرا خدمن باسكو ديرت ماكلا خمن الحاجه ديرت سي با بيان بور ليكيب الناس ديرت لعبنا ويكلو اثنوتنا بعض ان ماتش نا دو ماتش نا شحال كميه 3 فيرتيسمون ويكلو 3 نعم ياك 3 فيرتيسمون سيتان ويكلو هذه هي دابا والله لو كان زعما خمم تقرا حين مقرت يا با تروازيام فيرتيسمون ديريكت وي مالات الا كاين بتيت الحاجه تمشي حتى كاينه كخمم فيرتيسمون معنا ما زعما تيلي يعني فريمون ديكا والله ديريكت اويكلو وي باسكو ان شاء الله لو ديالك كدينا ابري الماتش لو سوار ابري الماتش كانت الفيديو داكور يبقى اكيد مالوريزمون سي دوماج الحق تولي غير كل ماتش مي لا غالب ماشي تيكوالي زميراره المهم تداوض ابري الماتش ابري الماتش تسيلي ذاك يذنا ان شاء الله ترى تسير وقف الماتش انفا ترى تسير كدينا هادو اللي خشي طوح يوتيوب كديناك باسكو زعما غادو اللي سور يوتيوب كديناك ما خممتي باسكو طون طون خدم لي ماتش شامبيون الجيريان يوتيوب كدير تشبيع هادو اللي ما ولا خشي طوح بعد كومونتير ولا انا مولاش ما كذا ولا غير اسمي غير كومونتير واش لوندوما با بروبليم ادنو غير الغرس لوندوما يا با بروبليم باسكو الماتش هذه فاك ارومارك سي فري انا كنخدم مثلا كان انا نخدم شويه جوست ابري الماتش نخدم ديريكت جوست ابري الماتش
ادنى النوايا كوم دابيتود 21 فوالا. انت بعضها كيديرني غيوز الحاجه ديالك. لا انا روح روح فازي باسكو نكوني تغني ليترونجي ا 21 غير ساعه دار شي طوح الحال. باسكو زرا نكون خدامين ا 21 نهار الور الله اللي درني طون قال لي تاع الزياره ابري ديرني تروح لي في السميه. فاش شحال يكون السؤال انا غير داك المايور راه تنخدم اتكا ان اورير يعني هذه ساعه تو الموند. كيني بور موا 20 يلها 20 ماما نازري كامل ساعه ونص نكون انا نتوصل نكرسي كنت زمان تنخدم مع 19 زمان تنخدم مع 19 اسكو سا بو كونفونير 19 كيني سام كونفيان يا با دو بروبليم او كونترير باسكو لا وين يدي تصاوضن شويه يدي تصاوضن او دولا دو 19 سا فو دير 20 ديال ناكور وغور ونا خطا. لا بور لانستون عقلك كيف الوقت بور لانستون تنخدم مع 20 افنتور يعني كاينه كمام كنقارن وذاك الجزائر زمرنا هاد النجمه انا ريحه من سن سي 8 داير غاشي هذا خشب النجمان ريحه من سن لو كون ديرنت 8 يعني كنت انا فاكي من سينا غنوضق شي طوح يفوك تاع النوويه والصنيه النوويه والصنيه الور بور موا كاين يتوالي ويكس داني ليترونجي لوروب في الساعه ما تساعدهمش الساعه دار على خاطر ما في الساعه تفزدوا. انا زريت كامل 10 ل 11 ل 10 ونص ل 11 غير ابري الدنويه وصلني عندي تسالى في نص ساعه نير الو يعني بغيت 12 دقيقه ابري سكوني نكرر نروح على الخدمه كي وقيد الراي وين توالي باسكو لو كان كديز من غير كمل ياك ليميسيون ديالك كي نحملها بزاف اتبع باش انا كاينك حملها بزاف توالي يعني جوسكا لا فان ميم يعني جي با انترفوني توجور شويه ليكوت خدمه لي زيكوتور راني نسنى اشو تهضر لاشي نيرون سي با زعما الفو انترفوني هو كان السلا كي كيتوالي زعما كنخدم اتنقزم ا 19h30 هكذا سا بو كونفونير بور تو نو تورا كيما معليش تورا ما قلا بور لانستون قلا غير الوقت كيف اقلا غير الوقت كيف سلها يعني كيما تاع 8 19 سلها ما قلا ينقص الوقت غورول كنا يقيم توجور هكاكيا الو كيف يبغي ضرب نكون انا يرنون بلوتو كنا نو ساعه نو كاين بيرميتر خاطر زعما نطول شويه يمكن جي بونسي ني قال لي فري رياسي دا 19 بور بيرميتر او جون باسكو 19 زعما نقيم سنه السوايع دونك سا بو الي جوسكا 21 دونك سي المومون يولد يروح حد يريح فهمت ضمك انت صاحب دونك تورا سيارة مديت زعما كنخدم انا صار سيارة مديت يزمن الحال اتسنر ا 19 مي صوت مولاش بوركوا تسوين سولو طارديات باسكو تسوين الماتش يتسيليد ا 17h45 ومن بعد يتفكر الماتش اما 19h 30 كندا ساول سي بور سا lorsqu'il y a un match اتسنر ا 20h نا 21h فوالا سي تو فوالا سي بور سا اللي كيدني ا 20h تساعدك ولا غاشيه خلاص سورتو انا مولاش نتسول الوكيل يسولني ليترونجي انا سهل بوزي سيدي لا كيسيون ماشي حاجه كيف اين توالي كيميا انا كنخدم تمديت كاين نخدم ا 20h خاص نطول كني ما 21h لو اذا ديك شمن اسنس فهم هاد نسمك باللي دورينافون نوال ليميسيون كاينين ا 20h دونك نبدو ا 20h ومن بعد شويه زعما الحال ادفكنا الراي نظن ويد يعني سورتو ويد الى كندا غطاس يدي سوالن ما بغانا فوالا ما بغانا تسوالن ما الا بغانا تسيدنا 19h 30 نا 20h نخير تمديت كاينين
الوالد راه يساولنا سنبوزي هاك لا كيستيون هاكينيا. فوالا يعني تو راه واقف الراي تو الموند وذاك اللي كنت يتساوال ماشي حسن كاينين كيف الراي يعني تولي يعني ما نتعزى راه كنا بزاف الله يظل والله يعني ماشي كان يظل يعني حسب كلاس من هاد البوس بدو غلط يعني 21 اور 21 اور نهار 21 اور نتعزى 22 اور 23 اور فوالا هكا قلنا اللي واقي هذا كان يبغي يديني غدا ابدا ميرسي بوكو النصر ارتم ان شاء الله il faut qu'on pense à tout le monde dire bien sûr تم ان شاء الله on va نستقرض شتيلوفا ميرسي داكور قوا على خير بسلامه دونك الناس كان زعما الحل تورا غنيزم كانوا ودي سوالا غنوادي سوالا الزول فلاك الزول لا سلامة غنيوة سلامة كريم واخينا كريم نسى يتسوى الله كنا كريم شتو وتماركي غير يسمعوا الناس ضريت وتماركي غير زرات تولد واقيلا يوم بريد سورة ديتيكر لا انسى تسوى الله كريم بعد كان شي في جيسكا انسى تسوى الله انت اللي لاقيني باري يباري لا سلامك انت ثموت ذاكيني انت الجهه يتمورت انت الجهه تيزي راشد خيار الناس داش غادي كريم الساكنيه اليوم غاشي باش تتوالي ساكن ماتش سي نوراب دير راشد صار يلعب وي نستغل جلد نستغل تكنيك انا اشتاق نوالي شعبك اني نوالي لي جاي صار يونس والله تبريني داك الماتش ديت فغانا مليح صوتك شاك ماتش دي برومي نوفمبر سير فات وي ان شاء الله سلاق لا الدوغال لاقين تمني بعد الغاشي فاحنا قلنا في الريزولتا كما هنا ولا شي هنا نمسك واش راه ان شاء الله سلاق لا الدوغال كل لاقين تمني الشاب لا قد دوغال لا رياليتي وي سوليمون لا رياليتي هذا صح وي سوليمون دوغال لا رياليتي ظهر باللي ما رحنا للستاد سي بور دي فولي سي بور شونجي دار في فوالا مازال ليكيب مازال جيده راه مليح ثورة كما هنا كانت في على كيفاش كان نخدم ليكيب il faut trouver d'abord un mélange de mentalité il faut trouver un joueur qui est solide qui veut vraiment travailler ولا نكون يا جيسكا ما نروح هذا اللاعب سي بور بطل جيسكا وين يربح لنا جيسكا يبقى شامبيون وي دونك نكون اللي ان دوغري تري فور سي بسيكولوجيك ابسوليومون ان جوار كونت يصدون الا بقى يزرب باللي ما يروح اون ايكيب نو تلعب يهزو سي بور لي باتر وي دونك يلقى تكسلك لا بريسيون وي لا بريسيون تكسل دوغا نلعب لا بالون تخرب باللي انا نربح انا نخسر وسون فو l'essentiel d'aller une équipe جاهدة une équipe pratique du beau football وخلاص. C'est le staff technique doit travailler sur la psychologique. Oui. Vous êtes là, c'est des fois dans le stade, tu l'as vraiment ballon. Le résultat, on s'en fout du résultat. Du moment que le staff technique il est en place, il est super actif. ولا كي تمنيه من بعد لي جوار نزار نوال هذا نوال غير ثروه انا واخد بالك. Absolument. Tu peux pas juger un joueur, tu peux pas jouer un joueur sur face aller là, sur face retour. C'était en général. C'est une compétition. C'est une compétition. Le jeu sera tableau. Le tableau là, c'est le maintien. Oui. Et autant dégager les joueurs qu'il faut pour faire face à l'année prochaine, pour être solide. Oui. Parce qu'il y a une équipe type. تلعب سورتو لي كاتيجوري اما الافريق باش كتعطينا الافريق يبقى ستابيليزي من قبل ليفيكتيف جوار كي الفو il est jeune les moins jeunes connaît c'est le rendement qui compte c'est le staff technique il est super actif absolument ben tu connais le stade ما تحضر الستاد tu leur fais la pression donc c'est vraiment du championnat vraiment تساوي ان تيتر vraiment stabiliser l'équipe. Oui. Pour la stabilité, il faut des années. Il faut. Oui. Mais
هنا الشاب ديما يوغان الفير بلاي سي تري امبورطون كاين اللي كنتمنى سيزيكا كنت نتمنى حاشا الفير بلاي لا لا وي اي طون طون سلا كرا لي كومونتير يتفغي العقل والله يتفغي العقل فريمون غاشي كي قراسن دا شوفن اسكو سان ان فيكول دو الهنسن او سانر اسكو سان لي شكل دو الهنسن او سانر وي pour remonter la pente il est passé c'est là ماضي فريمون نثني الستاف تكنيك الساقيه زرانا شي لان دفير انسي دوسان ام كيفانا الخدمان نكون الشعب هذا يروح على الستاد سي بور سيتينر سي بور ديفولي اما يدير لا ريزولتا صار توجور فات سبورتيف Et l'essentiel, c'est la fête, c'est l'essentiel du match de football. يعني كيدير الصح هذا الشيء يعجبن القميد يقول لك ليكيبا كاينين شريف ملا اللي ديبوينا كويس الحوايج تجديدين سكي ما بلو سي با اونيكمون لا بارتي دو فوتبول ني غيلان يا تو ان انفيرونمون يعطيك الصحة ادرو حنا نحضر الماتش افيك بليزير تنيدافض ils sont complices اكويت ولاش متي سقارن يا با داغريسيون فنقصنت لي زاغريسيون ان شاء الله يعني نسلا لك راه كدير زاغريسيون يدي يعطيك الصحة كاين الشفاء بسم الله جيسكا نقول سي الديرني ماتش يعني كويك الشفاء مليح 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 جيسكا نقول نقدر جيري دي 5 جويي سي دي زيماج نو با اوبليي كور حاشا نتبريباري باش نروح 5 جويي فوالا تمارا سي ان ايفينمون تمارا كي دير صافي غوثار الفير شحال اسمي الذين يا السيسبانس كثول نسوا الهموم نسوا الهلاك نسوا كلشي ابسوليومون دونك من نروح هذه الناس يبور نربح نخسر يوران كاريو يوران كاريو يمكن نقول سي لومبيونس اللي ومن بعد هذه يعطيك الصحة غاشي ثورة ما كيش دير تسنى الستاد سي بور لومبيونس وي مرحبا يسر وقال لك يقارن كون انا والشامبيون انا والشامبيون انا نكون خاربه كاع النظام هذا الكذاب ناس اخرى فاش كان نخدم هذا الشيء وي بس هلاك ابسوليومون ترى نكون انه سي كوم اني بروف سكولار يقول هذه خدمت طلاني هذه ساعتي يعني كزعما هذه فرق بالتالي تصبوا لي ريزولتات وي يكون كيف كيف ابسوليومون مي لا غاشي هكا يفهم العقل انا والشامبيون انا والشامبيون لا ils sont chauvins un petit peu وفهمنا هذا الشيء كسروا ترجو الحقيقه وفهمنا هذا شيء الفوتبول يعطيك الصحة جو بونس داش ثاني عطيتك فهمنا شو مقارنة الكومبيتيسيون الاني الفوتبول سي اون بارتي دو بليزير سي اون غروند فات يونادي يلعب وغادي يخسر كتمنى مش كاين يون سمح لي كما كاين يون غادي بارا جوار هنا غادي بارا جوار هنا غادي بارا جوار هنا غادي يولي جواري لها ما قلت قبل شو اللي ساقفل سلا ماتيرنا ابسوليومون يفوت دونا نكون ما جيس كيما ثوغاد دي سبيكتاتور وي لو كان لازم داون حتى شي فرانين وفرحنا رضاني كيت بيان سور الا وين فرحان وي الا قوى رشت مورث الا قدرت فينا هكا دونك رشت مورث يفو يكون نحملو كدي يحيوس كاع الزوق انا يونس الجمعه انا يونس الاربعاء يلعب لا تطلع رجوع اللي فيها ومن بعد ذلك تسيلي القيمه نسن هذا روحنا هذا لعبني برشلونه هذا لعبنا ندني وانا كنت نصور شي نصور ترى كنا بورفارين ترى باني كيف من بعد لومبيسيون وحدس يعني نو لا جيسكا لو كلوب il continue à travers ses joueurs quel que soit le club ماشي كان جيسكا المولوديه انا طايب il continue à travers ses joueurs s'ils réussissent à l'étranger ما راح ان جوار يقول يفدم كانيس يلعب في البايرن يلعب تقولات يعدي جيسكا سي اون فيارتي بيان سور ما تولي عطال كيس كيف هذا كيف سي لا ريف دو سي لونور دو توت لا ريجيون ابسوليومون هذا كاين لوبجيكتيف غيرنا جيسكا ما تجهد سي جوار يفا بارتي ليكيب ناسيونال يفا بروزونتي نوتر بيي اون اي بريزونتي بارتو ابسوليومون اي سا كومونس دي الشعب في لي ستاد اللي قرادين صح وي ان جوار ما يلعب دي لي قرادا مسكين تقصد يمسا صاصيد على قانا جو سي با ما كاين سي انت بعدك شنو يبغى الجوال لوني يلعب تروماتيزم مسكين لا فان دي ماتش داير قد يشوف راسه قد يربح وي
راسي فات دريس وقبل يفدوا الماتش. اي وكذا سون كونتر لو سبور اون جينيرال. ابسوليومون. دونك وكذا سنه ما كانش ندير ستاد. هذه اللي قرات انا اقضي السبور اون جينيرال. وي ايوا المسكين باش دوني افون با ترافايي الحفت مورث نزرة مسكين ما ثغرض ليستوريك بنا هذا نعطل مسكين كما ديفيني سي الكورة سي لونفي. ابسوليومون. يتصور واش تلقاه. ابسوليومون. ثانكس لايك لي جوار طون طون يهضرون مساكيت ما ديش مع الستاد يلي سوبراسيون خلاص ما كاينش سوبراسيون. إبا تنميرتك كريم. ميرسي بوكو كما هنا. نسلمك فرق غير مرام دلال الجزائريين. راش تدور سبور صح. ميرسي. هيا ارتب بيت ما تبغى هذاك السيوله ضدك تنمير. اوكي مرحبا صحيت جاو لهنا روح دوايا. Et quand on arrête durant on va arrêter l'émission direct كينين هاد اللغه تمديت من بعد ما يفك الماتش جي اس كا هاد اللغه بالك غاف 8 دقيق يزم الحاله دخلنا ديريكت جوست ابري الماتش خاطر هذه غاف 3 اللي يفك في الخمسه ديال يفك دونك في الخمسه زعما درنا واحد الساعه 6 مزواروت ومن بعد هاد اللغه دقيق غاف الجويت 8 9 ذا سون انا انسقر الشت نوليت ذا شو لورير يكون يساعدن ويهدن كاينين باش نخدم تدويل تاكين غاف لا جي اس كا من كل اس من كل ما يلا ان ايفينمون تشكي الى نستعفو وديجي هو كيف غادي تديني كون جا ديال خارج لهنا ارتفاف